My name is Deng, Brigadier Deng Jok Dut. The current situation that we are now, so I'm so safe. So the fighting was began yesterday. They catch me. I'm now in the place called Pajut. I'm with those people. There's no problem. Now we are okay. This is my team. You can see them all. What I can tell you, you people, this government, actually, let's try to. Now, some people, they are mistaken that IO is killing people. If IO is killing people, I should die. And now they leave me. I'm safe. They give me the place. I'm now in good place. They give me food. And they came me yesterday when the fighting was began. So it means that there's no IO. There's no IO. So those people who are don't want the current government. So for us now, the message that I can tell you, you my people, let's try to unite. اسمي السودان موجود ولمساني في جهاز. بشكر علي المسكنا مباراه المشاغل حصل ده ما شايفينه ده الناس المسكوا مباراه. في ناس اوقفهم يا لسه قاعدين وكل لقدوا جابوا ماشي مسكوني في مسافة، جرينا من غابة هناك، ماشي مسكوني وانا يا هاي ما في حاجة حصل، لا دق لا حاجة، ما في زول عملوا له جيزة. أننا قاعدين أي حاجة موفر، قاعدين قاعد يجيبوا لنا أكل، أي حاجة قاعد يجيبوا لنا والموية برضه. ده كان الحكومة بتاعنا، حكومة الجنوب ككل، ده هو أنا الجيش بتاعكم اللي كان مسوي امبارح اللي زول اللي قتلوه في قد النار، ده هو الفات، ده هو المات. الناس اللي ضربوا ياهو قاعدين في ورانا، وشكرا لكم. قاعدين كويس ونونا كويس. امبارح مسكونا جابونا هنا. الزول الميت، الزول السلاح شالوا بخلط، لكن الزول اللي مسكوه ما عملوا حاجة كعب. قاعدين أكلنا وقاعدين كويس، نادونا من النوم وحفظونا كويس. أنا ما دايرين قبلية، يقول الناس ده قبلية وده قبلية، نفس الجنوبيين. لو كان عربي مبار مسكنا كده كان منا، لكن أنا ناس نشكر الناس اللي مسكونا، نقول بالعافية معاهم، ودايرين سلام بيناتنا في الجنوب هنا. ما دايرين حرب تاني عشان يجينا تاني. دي ناس ايوه، ده نين أسرة بتاعنا ذاته. عدد عدد أنا العدد واحد واحد. 21. 22. 23، 23 قبضونا معاهم هنا. عندنا الضباط باقوم هنا، عندنا ميجرات ترى عشان نقعد بالعافية.